Salut chers étudiants, on va entamer un exercice concernant les puissances أو القوى. Écrire sous forme de puissance les expressions. إذا هنا قالك اكتب على شكل قوة التعابير التالية. إذا هنا كتلاحظوا أن هذه وهذه عندهم نفس القاعدة. إذا غنطبقوا القاعدة كتقول لنا غنحتفظوا بلا باز، يعني القاعدة هي 2/3 وغنجمعوا هاد الأس 8 أو la puissance 8 plus la puissance moins 2 et on laisse 3/2. 3/2 راه هي 2/3. إذا هاد 3/2 نقدرو نديرو لها أس واحد. إذا درنا ليها لانفيرس غتولي 2/3 la puissance moins 1. إذا تساوي 2/3 8 plus moins 2 هي 6 fois 2/3 à la puissance moins 1. إذا هنا 2/3 à la puissance، هنا عندنا 6 plus moins 1، نطبقو نفس القاعدة هي 2/3 à la puissance 5. إذا هذه هي الطريقة، واللي مهم هنا هو هاد 3/2 à la puissance 1 رجعناها 2/3 à la puissance moins 1، كنبدلو الأس نشوفو ب. إذا هنا ب كتلاحظو هنا 7 وهنا جذر 7 وهنا 9 وهنا 3. إذا هاد 7 غنرجعوها جذر 7 وهاد 9 غنرجعوها 3. وشنا هي 7؟ هي جذر 7 أس 2 و9 هي 3 على بويسونس 2. إذا هنا غنديرو الكل على بويسونس 2 فوا جذر 7 sur 3 على بويسونس 4 فوا هاد 3 sur جذر 7 راه هي بحالها غير مقلوبة. إذا غنقلب هاد العدد غنقلبو غيولي راسين كاري دو 7 sur 3 على بويسونس عوض هاد 3 غتولي موان 3. وهنا غنطبقو القاعدة اش كتقول لنا. كان عندنا نفس لاباز كنحتفظو غير بلا باز وحدة، أو هنا عفوا جذر 7 على 3 على بويسونس. إذا غندير 2 بليس 4 بليس موان 3 إتيغال جذر 7 على 3 أس 3. إلا جمعنا هذا نلقاو 3. إذا راسين كاري 7 سير 3 على بويسونس 3. إذا هذه هي الطريقة ديال هذه. نشوفو هذه. بالنسبة لهذه عندنا أول حاجة غنخلو 3 على بويسونس 7 وهاد القسمة هذه غنرجعوها ضرب، غتولي 3 على بويسونس عوض 2 غتولي على بويسونس موان 2. إذا غتولي 3 عندنا نفس لاباز ديال 3. إذا 3 على بويسونس 7 بليس موان 2 نطبقو القاعدة. إذا إتيغال 3 هنا عندنا 7 بليس موان 2 هي 5. إذا حنا كتبنا على شكل قوة. إذا بالنسبة لينا أو على شكل بويسونس. إذا بالنسبة لينا لهادي عندنا أ أو كاغي 2 أو كاغي. إذا تولي أ أو كاغي فوا 2 فوا بي البويسونس 3 البويسونس 2 تولي بي البويسونس 3 فوا 2 فوا هنا غتعطينا أ البويسونس موان 4 نخلوها احتفظوا بها. من بعد هنا عندنا أ البويسونس 2 فوا 2 هي البويسونس 4 وغنجمعوها مع هادي غتولي أ ولا نخلوها من بعد اللي نديروها بي البويسونس 6 فوا أ البويسونس موان 4 فوا بي البويسونس موان 6. إذا هنا شيعطينا عندنا هاد لاباز وهاد لاباز بحال بحال غادي نديرو أ البويسونس 4 بليس موان 4 فوا هنا عندنا بي و بي. إذا غنديرو بي البويسونس 6 بليس موان 6 إتيغال أ البويسونس 4 بليس موان 4 هي 0 فوا بي البويسونس 0 إتيغال 1 فوا 1 إتيغال لو ريزولتا سي 1. إذا هذا هو الأسئلة الأولين. Il nous reste E. Pour E, je dois effacer premier exercice pour entamer E. Bon, pour E,
sera facile. On a 2 A au carré fois B au cube, à puissance 2, à puissance 3, sur 3A, B 4, à puissance 2. أول حاجة هاد لا بيسونس 3 غنفرقوها على كاع هادو لينا، إذا ندير بيسونس 3 فوا أ أو كاري على بيسونس 3 فوا بي أو كيب على بيسونس 3 سير 3. هاد عاوتاني هاد لا بيسونس 2 غنفرقو عليهم 3 على بيسونس 2 عاوتاني أ على بيسونس 2 هنا راه بحال هافي في بي على بيسونس 4 2 à la puissance 2. إذا هنا هذا le nombre 2 à la puissance 3 c'est 2 fois 2 fois 2 c'est 8. بالنسبة لهذا اللي تحت هو 3 à la puissance 2 c'est 3 fois 3 c'est 9. نحيدوهم نتهناو منهم. إذا غندوزو لهنا A à la puissance 2 2 à la puissance 3 هي A à la puissance 2 fois 3 هي A fois à la puissance 6 fois بالنسبة لهذه B à la puissance 3 fois à la puissance 3 هي B à la puissance 3 fois 3 هي B à la puissance 9 sur هنا تبقى A à la puissance 2 fois B à la puissance 4 2 à la puissance 2 c'est B à la puissance 4 fois 2 B 4 fois 2 c'est 8. ونكمل هنا ديما نخلي النومبر وحدو. إذا هنا اش غندير A à la puissance 6 نخلي داك لو نوميناتور يعني البسط ما نغيروش، وهاد الدينوميناتور اللي تحت هاد القسمة هادي غنحيدها غنرجعها ضرب، وهنا غنحول أ على بيسونس 2 غتولي أ على بيسونس موان 2 كنغيرو الإشارة ديال الأس فوا بي على بيسونس عوض هاد 8 غتولي موان 8. ونكمل 8 sur 9 فوا أ على بيسونس 6 فوا أ على بيسونس موان 2 سي أ على بيسونس 6 موان 2 سي 4. إذا هادي درتها مع هادي فوا بي على بويسونس 9 فوا بي هادي وهادي غنخليها نحتفظو في بي 9 بليس موان 8 سي 1. وبطبيعة الحال واحد ما كنحيدوه ما نخلوش. إذا لو ريزولتا سوغا 8 sur 9 A à la puissance 4 B à la puissance 1 c'est B et donc le résultat sera comme cela. Allez, à la prochaine séance, vous pouvez laisser vos commentaires.